أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم. نئی مختار چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید. ڈیرہ غازی خان میں کے موضوع پر خطاب فرما رہے ہیں حضرت مولانا عبد الخالق صاحب علی پوری. تو آئیے ہم سب مل کر ان کا یہ بیان سنتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَجَعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ صدق اللہ مولانا العظیم وصدقنا رسول النبی الصادق الوعد الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین آمنت باللہ الحمد للہ رب العالمین الہی رونق اسلام کی وہ شان پیدا کر الہی رونق اسلام کی وہ شان پیدا کر الہی مومنوں کے دلوں میں الفت قرآن پیدا کر الہی پھر ہمیں صدیق سا ایمان پیدا کر عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر جہاں حیا گم ہو وہاں عثمان پیدا کر علی المرتضی شیر خدا کی آن پیدا کر یا خدا جسم میں جب تک کہ میری جان رہے تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے میں رہوں یا نہ رہوں دعا ہے دل کی دین احمد رہے عزت قرآن رہے صدقم قرآن سناون صدقم قرآن سناون کوئی مننے یا نہ مننے دوہے جہانے ماریا ویسی جراحت قرآن دی بننے مالی دا کم پانی لاون ات بھر بھر مشکاں پاوے ایکم ہے میرے مالک دا پھل لاوے یا نہ لاوے ہے قرآن نورانی شیشہ تے جیرہ رب دا را نکھلاوے ہی کو جیرہ پڑھے تے عمل کرے پیا جنت جاہی پاوے قدر قرآن دی کیا جانن اے دنیا دار کمینے قدر قرآن دے جانن والے جیرے سوگے شہر مدینے قدر فلان دا پل پل جانے جیری صاف دماغ والی قدر فلان دا گچ کیا جانے جیری مردے کھاون والی قدر پانی دا مچھلی جانے اتے یا جانے مرغا بھی وے لوگو قدر میرے میٹھے محمد دا اللہ جانے یا جانے اصحابی کلام خدا میں یہ تاثیر دیکھی کلام خدا میں یہ تاثیر دیکھی
بدلتی ہزاروں کی تقدیر دے. درود شریف. کہیں مولوی دشا، کہیں مفسر دشا، کہیں مورخ دشا، کہیں مجتہد دشا، بیا یہ جہاں پیارا مرید ہو دے جے کو پیر آدے، میاں اے وظیفہ میں آپ کیتے آپ کرے نا تے میرے کو تجربہ ہے جو میرا وظیفہ کر رہا ہے. مرید بڑا خوش تھی دے یہ جہاں وظیفہ میں کو پیر سے نشے جیڑا پیارا وظیفہ ہے تے او آدے میں آپ کرے نا او وظیفہ کو پیار نال کرے دے. درود اے جہاں وظیفہ ہے جے کو اللہ دے خود میں آپ بیٹھا پڑھتا ہوں. سبحان اللہ آپ سو تو گال بن گئی. تساں علیہ سو میں علیہ سا، انشاءاللہ میں کو اللہ توفیق دے سی قرآن حدیث پڑھن دی، بشرطے میں کو پتہ لگے جو میں گونگے لوکے نال نہیں بیٹھا، میں جیندے لوکے جائے بیٹھا. تساں تو پتہ نہیں دنیا دی زندگی دے قائل ہو یا کائنا، میں مومن دی قبر دی زندگی دا قائل ہاں. نبی تا نبی، میں نبی دی امت دے مومنے تے مومنات داڑھے تے چونڈے دی زندگی دا قائل ہاں جڑے قبرے تشریف فرمائے. درود اے جا وظیفہ ہے خود معبود آدے میں پڑھتا بیٹھا عبد تے، خدا آدے میں پڑھتا بیٹھا اپنے بندے تے. اگلی گال جریے اللہ آدے میں پڑھتا میرے فرشتے پڑھدن ہی نبی تے، ایمان والے تو صحیح پڑھو. ہر شے دا وقت ہے، تہجد دا وقت ہے، اوابین توابین دا وقت ہے، اشراق دا وقت ہے، چاشت دا وقت ہے، نماز دا وقت ہے، تلاوت دا وقت ہے، درود دا کوئی وقت نہیں. جیلے پڑھن والا پڑھ دے تے جیڑا پڑھ دے گنہگارے یا نیکے، جڈا جیڑا درود پڑھ دے تے ایمان والا درود پڑھ دے، بس اتھاں اندے مقاون دی دیر تھی دیئے اللہ کنو اللہ کو پجاون دی دیر نہیں تھی دی، جیلے اتے پڑھ دے اونکرے پوجوے دے. فرشتے جنت دے اتر نال دھوتے ہوئے رومال چاتی کھڑے او درود کو ولٹے دن چاہ، حضور دی جھولی مبارک اچ کھین ویندن او دن سہی تواڈے فلانا امتی درود بیٹا پڑھتا، تے حضور سہی دی جھولی مبارک اچ درود کھین دے. ایمان والو اگر تو کو میں کو اٹھائی ونجن نصیب تھی وے، اور اللہ کرے یقینی تھی وے، خدا کرے جو سارے کو حرمین شریف ان دی حاضری نصیب تھی وے، ایمان والے جلے درود پڑھ دن، ایمان والے دا درود حضور سہی سن دن، ایمان والے کو جواب ہی دے دیں. اور اگلی گال ہے جو جلسہ چونکہ سالانہ تھی دے، سال دے بعد جڑا جلسہ تھی وے 364 جہاڑا خالی گزر دے تھے، ایک جہاڑا ہو دے جلسے دا، کم از کم جے قرائی تکڑے ہوا تو 5-6 مہینے جو جلسہ ہویا بخار قرآن نہ پکڑے ہا. ٹھیر عرصہ تھی گے تے سجدہ گزر گئے، پڑھن والا چہرہ پڑھے، کوئی کھوسا پڑھے، کوئی ڈمر پڑھے، کوئی دوسری پڑھے، غلام رسول پڑھے، عبد الخالق پڑھے، قرآن اپنے کم لکھے دے اکھیدے ہونا ہے، ایویں معلوم تھی دے قرآن ہونا ہے. ہر گل دی خوشبو الگ دے، اے وکھری گال ہے جو موتی دا پتر ہوئے تو حبیب اللہ سہیوال والے دی شکل، ارائی دا پتر ہوئے درخواستی دی شکل، پٹھان دا پتر ہوئے مفتی محمود دی شکل، بلوچ دا پتر ہوئے دین پورے دی شکل، جے کنا امام انقلاب عبید اللہ سندھی ہوئے حسین دا پوترا ہوئے تو عبید اللہ سندھی دی شکل، سکھ دا پوترا ہوئے تو لاہوری دی شکل. ایندی والی یاری اے جیے، اے اللہ دی گفتگو تے رسول تے نازل تھئیے، اچا بولو، یعنی اللہ ایکو آپ بولے، اللہ دی مقدس زبان دے جملے جے کو قرآن آدھر. میری گل سمجھ دے بیٹھو، تواڈے پلے کئی شے پندی پی یا میں مغز بیٹھا مرے دا. اج میں کچھ دیر تک مغز کھپاونا چاہنا، تساں سننا چاہدو یا ختم؟
ہلاو جا سارے. میں کچھ دیر تک چاہنا جو بڑی دیر تک سپرے کراں. ول پتہ ہے قسمت ہو سی اوسو نہ اوسو جیرے پچھلے جلسے تے ہن پتہ نہیں او قبریں ون ستے ہو سن کئی لوگ. میں عرض یہ پیا کرے نا اے اللہ دی گفتگو اے تے رسول تے نازل تھئیے ایندا اپنا کم اے. ای کو سکھ دا پوترا جو پڑھے چا اے زمانہ چا چے دے آدے تو پڑھدا ون جنت وچ وڑدا ون. اچھا ایک اے نہیں جو جنت وچ مولی فتح مند اتھائی قبر دی مٹی وچ جنت دے عطر دی خوشبو چھڑکوا دے. اے قرآن جو ہے جامع شرفیہ دا جوان شیخ الحدیث تسائی چوکن ہے مولوی ڈٹھا ہو سی اُدا نا ہے مولانا محمد موسیٰ رحمت اللہ علیہ. کئی لوگ بیٹھے ہو سن جنہیں توالے جو ڈٹھا ہو سی وہ علماء جو ایک وکھرا انسان ہا جے کو ممالک دے لوگ جان دے ہن وہ بین الاقوامی آدمی ہا بڑا نیک تے قرآن نال یاری ہا سی حدیث دا عامل ہا قرآن دا طالب ہا تارک نہ ہا. جس ویلے او بندہ وفات پاون لگے تے نماز دی حالت جا اتحیات جو بیٹھے امام سلام پھیر دیتے مقتدی ہیں پھیر دیتے اون جوار نہیں پھیرا ولا مار کے سما کر کے لاہور والے آدن موت دے وقت ایویں معلوم تھی نا جی میں کہ چہرہ نور کو چمک دا ویلے اتنا حسن زندگی اچ نہ ہا جڑا موت دے وقت آئے. اٹھوان ستا ہویا تے ولا جناب انہیں لوکیں گالی باتیں کیتن حضرت بولن ڈاکٹر آگن بڑے لوگ. ایک طالب اٹھے اوہاں کے میاں میں کو حضرت نال گال کرن دے اس سر کو میں نکڑے آگے حضرت رات کو میں خواب دیتے میں کو حضور سیدہ دیدار تھے تے حضور سے فرمایا میں منہ سے دی انتظار ہوتا ہوں تے جوان بول پہ آخر جنا حضور انتظار ہے بل ونجن دیو بولا جملے پہ نکل دے ہن الہی انا عبدو کا ضعیف الہی انا عبدو کا ضعیف اللہ میں تیرا کمزور بندہ ہوں. یہ جملے عہدے ہوئے اللہ دی توحید تے پیغمبر دی خاتمہ نبوت دا اقرار کرنے میں خاتمہ تھی گئے. اون تاریخ دا ضرب مومن گواہ ہے جو ہوں جوان دی قبر دی مٹی جو جنت دے عطر دی خوشبو کڑی اندھی ہے. میں اج ایک مدرس دا ذکر کرنے الاو سارے کہ دا ذکر کرنے ایک مدرس دا اور اتھا میں اے دسے سا کہ مدرس دا بلہامن کہ دی سنت ہے. قرآن جا آیتا میں پڑھن دنیا دی عظیم درسگاہ پہلی درسگاہ بیت اللہ ہے. تواڑے جو کئی لوگ حسن جنہیں جا اکھیں بیت اللہ تے پیاں حسن تے روز رسول اللہ تے پیاں حسن اللہ کرے تواڑے میرا بقایا اکھیں بھی پومن. حضرت ابراہیم علیہ السلام کو حکم تھے ابراہیم جی اللہ کریم مدرسہ بناؤ درسگاہ بناؤ مسلمانے دا مرکز بناؤ دار العلوم بناؤ گناہگارے دی بخشے دا ذریعہ بناؤ ایک جو پڑھن میں لکھ عطا کر رہا ہوں. صحیح مزدور کے رو بولا فرمینے مستری خلیل اللہ مزدور تیڈا پتر ذبیح اللہ کوٹھی دینا بیت اللہ ذکر سی اندر نا کلام اللہ تے جیرا تو مگ سے اندر نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پوچھا بول اللہ فرمے دن خلیل کعبہ بناؤ جنہ کعبہ بنا کرے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ وہ مزہ دیوی تم موری والا سبحان اللہ آکھنا تنا قرآن مزے دار نہ ہوندا آکھو اندھا تو سٹے دا حق دار نہ ہوندا ایویں پندا مر ونجا رلتا مر ونجا تھکے وا دوے ہا ٹافا وچے دا مر ونجا آکھو ول کیوں آ دی جو مزہ نہیں آندا اے مزے دار اے اندھا کرسی دا حق دار اے بولے دے کر وسال میں جو تیرے اسماعیل خان دے پاسے گیا تے ہک جا زندانی دا علاقہ ہے میں باہروں نکتھا پرسوز آواز میں کو معلوم تھئیے بڑے عرصے دی گال ہے
میں پوچھے یارو آواز کے دیے میں ناتھاں کو آخیا یار بھجلو آخے بولا نا یہ قتل و غارت دا خطرہ ہے میں کہ یار آواز قرآن دیے جلو بھجدے بھجدے جوں اساں قریب تھیندے جوں قرآن دی آواز قریب تھیندی گئی ہے جس ویلے اتھائی پہنچوں ڈٹھے تے منڈا ٹنڈائے لتے کنو منڈائے بہے کنو ٹنڈائے لوتھ دی لوتھے ہے سبا شرا دا کاری قرآن پیا پڑھ دیتے آدھا پہ تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا الذي له ملك السماوات والارض وینی بھی پڑھتا ہوئے سبحان اللہ نہیں بھی آتا قرآن مزہ دے بھی تاجن تھا مزہ تے کو قرآن سناوے الہور کہیں وے کیا چاہتو ایو قرآن اس حملیے چاہوے یا نہ آوے زور نال بولو جیرے آدھا کو میر دفر اللہ جمالیا ساڑا کوئی جھیڑا تے نال کوئی نہیں اسی مجاہد کو تو کامیاب جا کر 86 بندہ گیا کھڑے اسی داڑھے والا اسمبلی گیا کھڑے جیری اسلام آباد دے کمرے تیرے ممبر زناح کرے دے ہن اج محمد دے مہمان قرآن کھن پڑھ دے اج اتھائی اذان دی آواز بلند دے پیغمبر دی رسالت دا پرچم لہرا رہی ہے توحید دا پرچم چمکا رہی ہے صحابہ دا پرچم چمکا رہی ہے اج جوان اتھائی جماعتاں کیتی کھڑے بولے دے نہیں سارے جمالی صاحب اج اگر تو حکومت تیری اسلام دا قانون آنے تیرے کتے دی غلامی کرنا میں جائز سمجھدا ہوں سارے بولو کملی والے دا نظام آوے یا نہ آوے نیوے بولے دے پہ زور نہ لاکھو جڑے آدو آوے اوے ہاتھ کھڑا کرو چاہتا کہ مطالبہ جنرل مشرف بنے پہنچ ونجے جمعیت مولانا فضل الرحمان سے ہوں جی ویلے جوان دے پتری آواز ماری ہے میں پہنچ گیا سائیں میں ہوں جوان دا استقبال کیتے قرآن ختم کیتے میں پوچھے جوان حالے کیویں پڑھی او لگتے کنو کمزور ہا بہی کنو کمزور ہا اکھی دے دیکھن والا ہا آدے پہلے دسا تو کون نہیں میں کہ عبدالخالق علی پوریاں آدے تے اندھے مندھے دی چھاتی تے قرآن کیویں آئے میں کہ یار خدا ہی تختی تے لکھ چھوڑے میں کو پتا کہ نہیں وہاں کہ جرا خدا اندھے کو قرآن دے تے ممبر تے بھی آ سکدے او ٹنڈے منڈے کو بھی قرآن پڑھوا سکدے ہوں دی قدرت میں کو پتا کہ نہیں رانی ویا دے ملک دے 5,55,555 نبی نے وے کون 4,00,000 کروں زیادہ چھاتا قرآن نال منور ہیں وے جیلے تسان نہیں وے پڑھ دے اللہ دے اکھیاں رہے نہ پڑھو میں اندھے کرو پڑھوے نا سید نہ پڑھے نہ دے سید آ تو ہیر لکھ سکھ دے پوترے کو دے آ قرآن دی تفسیر لکھ آ متائیں کنو کم پیا کھننا اچھری وے بڑے دے سارے زور نہ رکھو ول میں تیری خدمت درد کرنے وا آخے تا اتنے کو قرآن دی سیر کراواں کیا خیال ہے مزہ آندہ پہ یا کوئی نہ کوئی خوش بیٹھے ہو یا ناراض بیٹھے ہو جڑے خوش بیٹھے ہوئے آخو چ عرش والے آ تو بھی اندھے تے خوش تھی پو نعرہ تکبیر عظمت قرآن علامہ قاری عبدالخالق سے علی پوری نعرہ تکبیر حضرت ابراہیم سی بیت اللہ بنا تے ہوں بیت اللہ دے اندر کھڑتے ول پیڑی تے کھڑتے فارغ سی تے انعام کھڑے منگدن نہ تائے کنو انعام ہے نہ میں کنو انعام ہے آخو مخلوق کنو انعام نہیں مستری بھی خالق رہے تے مزدور بھی خالق رہے تے کھاری خالق رہے بولو تک سارے سارے گال کھڑا کرنے پہلے آتے ربنا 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 تقبل منا انك انت السميع العليم سبحان اللہ زور نہ لویا دا اج تیار بولے ہاں اچھا بول آتے سادہ ربا قبول فرما جیرا کچھ سادے کنو محنت تھئیے بے شک تو سنن والا بھی ہے تے جانن والا بھی ہے
اب آدھا یہ خلیلا جی میں قبول نہ کرے دا تے کنو کیوں بنویں دا پہلے قبول کی تم تے پیچھے تے کنو بنوائم تے تعمیر کیتیے ہن تیری تعمیر قبول ہے ہن ہی گھر گھر تے ہی گھر کنو نہ منگی گھر والے کنو منگی آلوکے سارے یعنی کعبے کنو نہ منگی کعبے والے کنو منگی بولے دے نہیں سارے کعبے وچ کھڑتے سجدہ کعبے کو جے دے یا کعبے والے کو جے دے اچا بولو اچا زور نال بولو علماء کرام اچا بولو کعبے کجے دے یا کعبے والے کجے دے کعبے وچ کھڑتے کعبے کنو منگن جے دے یا کعبے والے کنو منگن جے دے کائے کنو منگن جے دے بولو سارے اے کعبے والے کہ جھولیا دیکھنے دے ربا چیخے وچ گیا تیری توحید دی خاطر چھریا پتر دی گردن مبارک تے وہاں تیری توحید دی خاطر جے کنا میں حاضرہ تہرا جی بیوی کو کلا چھوڑ تے جنگل بیابان چھوڑا تیری توحید دی خاطر اللہ فرمائے جے تو چھوڑا ہی میں رنگ کی ولے بولو اچھا سیا میری حاضرہ دیکھنی ربنا انی اسکنت من ذریتی بوادن غیر ذی ذرین عند بیتک کل محرم یا اللہ میں اندھے کو قرآن حدیث پڑھن دی توفیق بخش اللہ سارے وہ آخو جا اللہ سا کوئی سنن دی توفیق بخش پڑھن دی بخش کیویں گال تھئیے مائی سین کھڑیے وادی اچ او بیا بان جنگل اچ روندی وی کھڑیے ابراہیم سے کلہ چھوڑتے ہیں پہاڑی تے سمائی کھڑیے اللہ تعالی اسماعیل سے کو پہاڑی تے سمائی کھڑیے اتے خلیل ونجن والے کن پجے خلیلا میں کو کے دے سہارے تے چھوڑے ہی میں کو آج دی کلہ نہ چھوڑا ہوئی اشارہ کرتے آدھے حاجرہ بلے دا میں نہیں بلوا تو را میں کو روکی کھڑے روکن والا او جانے تو جان تیرا اسماعیل جانے میں ہوں دہاؤں میں رہے اللہ سارے ہوں دا فرمان میں منیے آپ جے کدھے کم بنا تو والے یہ جی شاہ مگ سائنس بلے دے کہنے سارے یہ جی شاہ مگ سائنس دے چہرے انور دے دیکھن وال ساڈے اٹھ لاکھ غلام کو جنت دی ٹکٹ ہی کے ویلی خدا عطا کر دے سی اے جا جوان مگساں اے جا جوان مگساں اچھا سہی منگی حاضرہ تہرا فرمے دیے میرا خلیل ٹر پے تے میں بال کو سمائی کھڑیاں تے بال ایڑے مبارک نال کھوڑے مبارک نال رگڑ دا زور لئی پے تے میں جتھے میرے بال دی کمزوری تے نہیں پھی تے خوش کیے تے میں اتو تے منہ کرتے آ دی کھڑیاں دے دا کھڑائی بال سمائی کریاں نہ کوئی حکیم ہے نہ کوئی ڈسپنسر ہے نہ کوئی معالج ہے نہ کوئی سپیشلسٹ ہے نہ کوئی پروفیسر ہے الے دے کہے سارے کوئی کہ نہیں میرا ربا میں کھڑیاں تھئی منگ دی تے کنو کھڑیاں روندی وی تیرے کو کھڑیاں اللہ فرمائے جرے رومر کو تو ہی میں سمجھی کھڑی تھئی کملی والے کو روندا نہ دکھاوا میں پورا بنا کی ابوبکر تھئی کھڑا روندا ہوسی عمر تھئی کھڑا روندا ہوسی عثمان علی تھئی کھڑا روندا ہوسن طلحہ زبیر تھئی کھڑا روندا ہوسن عبد الرحمن بن عوف تھئی کھڑا روندا ہوسی خالد بن ولید تھئی کھڑا روندا ہوسی کالا بلال تھئی کھڑا روندا ہوسی محمد دی ساری امت تھئی کھڑی روندی ہوسی اچا بول ذرا زور نال بول یہ سارا گل ارد کھڑا کرے دے تے بی بی سین فرمے دیے میں توڑ دی ودیاں سارے تے مگدی کھڑیاں تے مگدی کھڑیاں تے میں توڑ دی ودیاں تے میں توڑ دی ودیاں تے میں توڑ دی ودیاں تے آدی ودیا اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد و النعمت لک روندی وی کھڑیاں تے ارد وی کھڑی کرے دیاں نتھم نہیں بھی کمزوری ہے پانی دور دراز کروں میری نگاہ کو نظر نہیں آندا بی بی ادے ایویں جو بال اینے مبارک دا زور لے یا نتھم پانی ملدا نہ یا نتھم پانی رکدا نہ ول اے خطرہ تھی کہ دو شہر نہ بڈ ونے ول میں مٹی دا ٹھیرا بنا تے جویں مٹی دا ٹھیرا بنی دن میں پانی رکے دی بیٹھیا تے رک جا کائیں نہیں اللہ فرمائے وہا ای میں رکے سہی میں آپ ہوں تے کو نہیں رکتا ول اتائی آرڈر تھی گئے زم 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 بند تھی ون ٹھہر ون رک ون اتائی کٹ اتائی کھو کھڑ گئے بولو سارے حضرت ابراہیم بیت اللہ دے دروازے تے کھڑتے اتائی مزدوری کرتے محنت کرتے انعام کھڑے منگدن اتے آدھا کھڑے سیاں ایک انعام تے کڑو منگداں ایک تا قبول فرما دوجا میری اولاد کو فرمے بردار بنا اللہ دے ہی کروں بیا
یہ جی فرمے برداری تے جو میں آپ بے چاہتا سلام علی ابراہیم کلے دینی وے سارے تے کلو کا دن نبیین تے دیو بندی سلام نہیں پڑھتے میں دجت ابراہیم تے سلام نہ پڑھو ہوتی بھی ایمان کامل کوئی نہیں کملی والے تے پڑھنے پندن درود و سلام میں تا دا درود عبادت ہے سلام عبادت ہے پر فرق ہے تو حسین جادی دا پڑھا سلام پڑھ دی اتے میں اللہ دا پڑھا ہویا سلام پڑھتا محمد عربی تے نعرہ تکبیر نعرہ قرآن شان مصطفیٰ شان صحابہ علامہ قاری عبد الخالق صاحب علی پوری نعرہ یار نیوے سلام نیوے منے دے بیٹھے آلاو تا سارے میں وہ سلام پڑھداں جڑا رب سلام پڑھ دے میرے نبی تے ہلے دے کنے سارے اللہ پڑھ دے یا کہنا وہ دیوبندی پڑھ دے یا کہنا وہ اشرف علی تھانوی پڑھ دے یا کوئی نا وہ گنگوہی تے بخاری درخواستی تے بھیل پوری تے رائے پوری پڑھ دے یا کہنا وہ مولی کول شیر پڑھ دے یا کوئی نا وہ کائنات دا کوئی بندہ پڑھ دے یا کوئی نا میں قرآن چاد بیٹھا دا جیرا درود سلام کوئی عبادت نہیں سمجھدا نہ اودی نماز قبول ہے نہ اودا حج قبول ہے اچا بولو پر پردے کہہ رہے التحیات للہ والصلوات والطیبات ابو کیا ہے پر بولو وے السلام یہ کہہ دے سلام یہ کون بیٹا پڑھ دے اچا بول پہلے مسلمان کو چھوڑ پہلے بتا مسلمان پڑھ رہے پہلے کئے پڑھن کوئی معراج دے ویلے کئے پڑھن جی اللہ نبی کن پوچھے میرا نبی آ میرے کیتے کیا آدھائی میرے کیتے کیا آدھائی میرے کیتے کیا آدھائی میرے کیتے کیا آدھائی ہن اللہ سی کپڑے پاونے ہن روٹی کھاونی ہے سیب گولڈن دے کھاونے ہن یا جوس پیمنا ہا یا کوٹھی بڑھاونی ہے اللہ سی بارا ہا اللہ سی کیری شاید حق دارے بولیں دینی بے سارے بولو اللہ سے کیری شاید حقدار ہے واہ اللہ سے درود واہ تیری سمجھ اللہ سے حقدار ہے عبادت دا اللہ کا سارے اللہ سے حقدار ہے اللہ سے جو نبی سے کون پوچھے میرے کیتے کیا آندی تے نبی سی فرمائے قل ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ سارا عبادت تیرے کیتے کولی تیرے کیتے مالی تیرے کیتے بدنی تیرے کیتے رکوع تیرے کیتے سجدہ تیرے کیتے الو سارے تسبیح تیرے کیتے اللہ دے وے میرا بیدا جے میرے معبود ہون دا کوئی جواب کہنی تے تیرے عابد ہون دا ہی کوئی جواب کہنی میں معبود اے جہاں بے نیازاں تو ہی عابد اے جائی تو روندی تے میں رہے دا جو میں جاگدا بیٹھا ہوں تو نیدر چھوڑ تے بستر چھوڑ تے روندا کھڑا ہوندی میرے مبارک تے ورم ہوندی ہے میں پوچھنا کی دے کدھر ہوندی تو ابھی گنہگار امت ایمان نال آکھے جے نبی کو کون بھوکے اچھ روٹی کھا تے مالک دا کتا دا نقمرداری نہیں کرے دا میں محمد نبی کو کیوں کھڑا میرے بزرگ دا کی دائی نبی دی جتی ورک جتری نا کھیمت اپا ایمان تھی تے مرونی مردار تھی تے مرونی اچھا بول میرے خیال تو کو کئی گال سمجھ نہیں پی اندی سبحان اللہ کہیں بھی بیٹھا دے ہاں میں اٹھی گیو اللہ چا سارے ابراہیم سے مگ دیکھ رہے اسی مولا جاگی کا جواب اسی ایک بیان کراؤں سارے نبی جرے آئین کہیں کہیں کو مولی فتح ون منگ جا گئے نہیں ایک نبی اٹھ دا گئے بیا اندا گئے بیا نبی ویدا گئے بیا اندا گئے شریعت بدل دی گئے دین بدل دے گئے میرا نبی اے جہیں جے کو مگ دے آئے اچھا بولو سارے عبدالخالق آیا کائنہا ڈاڑی پہلے منا دی تھی عبدالخالق تے عبدالخالق تے نبیت فرق ہے یہ آیا نہا منا دی تھی یہ جایا تہے پڑھا ہے تاریخی نتیر مدنی جایا کائنہا منا دی پہلے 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 نیوے سمجھا گال نیوے سمجھی
ثابت قرآن چو کرے سا تے مدنی دے فرمانی چو کرے سا میں دیوبند دا رضاکارا اوک نہ سودا چھبے والا نہیں. واہ صحیح بات سبحان اللہ. نہ نسو کرا نہ نسو کر ماں دا پتر, نہ پھگوڑا نہ پھگوڑے جماعت نال میرا تعلق ہے. باقی تسا تسلا کرو میں ٹھکیج رو چرواری آیا ہوں, یہ تو نہیں جو میں کماند پٹین یا پھٹیاں چلیم. آخر ٹھکیا تو ہو سا پیغمبر دی عزت دی خاطر آکو اللہ قبول فرما دی. اونچا بولو سارے. یہ سارے تو اور ڈٹھی ودا میادا ہونا تواڈے دی حلوے کھنجے گزری میلے دی مونج پٹے نے جیل دے واڑ وٹے میاں والی دی جیل گزری تو کھل دی کے روندی میرے مالتا دی جیل گنتا اسیر ہن جڑا باہر نکھن سے نعرہ تکبیر شان قرآن علماء حق علماء دیوبند علامہ قاری عبد الخالق صاحب علی پوری نعرہ تکبیر. اچا بول آنکھے تاج مہمان تیری خدمت کراں. ذرا بول اچا بول. میرا نبی یہ تھے جو نبی منگدے ہیں بولے نگر سارے 300 سال پر مریم دا لالا کھڑا دے وا مبشرم بے رسولی یادی ممبادی اسمہ احمد. اچھا اے دو گالی دس لے وا نبی دے نا ہوئے تے بے شمارن لیکن مولانا تو نا اے تھے چوڑوے ہن الو سارے ایک احمد بیائے محمد احمد ہوں کوادن جرا رب دی تعریف کرے محمد ہوں کوادن جدی خود رب تعریف کرے. وہ نہیں وے سمجھی آنکھیں تو قرآن پڑھا بولو سارے. ناشتہ جو کی تیرا پاد وتی تیل رب دے وزد ہے تو اے پہاڑ دی ٹیک لگے رب دے تور سینے نا اے مکے ٹورے رب دے ہاد البلد الامین ایندا رب انہو لتنزیل رب العالمین ایندا جبریل نزل بہ روح الامین ایندا ذکر انہو لذکر الاولین ایندا قرآن مبارکم و حدل العالمین ایندی زبان پہ لسان عربی مبین ایندا قرآن مبارکم و حدل العالمین اے خود ربی وما ارسلناک الا رحمت للعالمین. کپڑے ربا کا فکبر کپڑے بہت سیابا کا فتحر اگر کوثر پہ نہیں نہ تیرا کر کوثر نماز پڑھے فصل لے لے ربے کا قربانی کرے ونہر ای نبی دا دشمن ہے ان نشان ہے کہوال ابتر سیر کرے سبحان الذی اسرا بعبدہ لیلا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اگر معراج تے ونے ونت میں ذا ہوا پھلدا کہیں ماذ اللہ صاحبکم وما ہوا بولے تمائیں تے کل ہوا ان ہوا الا وجہ جوہا زلفا مبارک کھولے تے طہ مان اللہ علیہ قرآن تشکا سات پاوے تم شمس وضحا سرما پاوے تم زاغل بصر و ماٹا نور کھڑ ونی اند ستر تر منتہا اگر ابو تو ونی تا کانا کا بکاو سینے او ادنا اچا بول اچا بول. اگر ایندا چہرہ انور دے تھی پوے وضحا زلفا کھل پون والے لے دا سجا ہجرت چکر الا تنصرو فقد نصرہ اللہ اذا اخرج الذين كفروا سان يسرين ثم في الغار اذا اصحاب ذکر محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم اذا ازواج ذکر ازواجه امهاتهم اذا خود ذکر بے مثالی دا اذا ازواج ذکر یا نسان نبی الاسنہ کا ادب النساء اذا آل ذکر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تخیرا اے پتھر دی موٹ سب رہتا با دے وما رمائتا اے درمائتا ولیکن اللہ رما تو سا سبحان اللہ نویا دے میں مڑی گھنٹے دے بعد گرم تھی نہ ہونا علم سارے دھون جلے تواری رفتار کو رہنا مائدہ جان چھوڑا مائی میں کرو کیا خیال ہے توارا جان چھوڑنے ماں اچھا بول اے سواری تے چڑھ بے ربا دے ول آدھے آتے زب کلمودے آتے قدھا قلب غیرات صبح واسر نبی نکا فوسط نبی جمع ان کی زندگی آوے تک قرآن دے لامرو کا مچھا تیری زندگی دی قسم آلے دے کہلے سارے تیری حیاتی دی قسم معلوم تھی دے حیاتی پکا والی ہے تا خدا قسم چاہ دے فنا والی شاہدی خدا قسم چاہتی ہے کہ نہیں
مولوی کو نحوی حساب نال پوچھو، صرفی حساب نال پوچھو، گرامر تے گردان نال پوچھو. میں 20 سال بعد دیو بندے جوتے بیٹھا گیا، خدا قسم ہی ہوندی کہہ دے جڑی ہے جڑی کائی نہیں ہوندی، قسم ہی خدا نہیں چاہتی. نبی حیات نبی کہہ لے خدا کیوں آکھے لا امر کا آمنا لالا، تیری پیاری عمر دی قسم، تیری مٹھی حیاتی دی قسم. نیوے بولے دے عرض پیا کرے نا الاؤ سارے پچا بولے لیا سبحان اللہ زور نال آکھو، وے زور نال سبحان اللہ آکھ، وے اچا بولتے سبحان اللہ آکھ، وے مہمان دی قدر کر چ اللہ جنت پوچھے سا. وہ میں دعا بیٹھا منگدا اللہ تے کو میں کوئی میں جنت تے کھنجلے ایویں سٹے جوے ایویں کرسی ہوویں ایویں میز ہوے ایویں خدا دا قران ہوے ایویں نبی دا فرمان ہوے عبدالخالق دی مہتم زبان ہوے آ کو جنت تے میدان ہوے تے جیا انسان ہوے. ابراہیم سائیں کھڑے منگدن پتہ ہے مضمون دا او کاند کوٹ کون ونتے فلسا اٹھائی انشاءاللہ ہلو سارے ولسا اٹھائی زور لگائے ولسا اٹھائی سبحان اللہ تواری ڈھیلی تھی میں تیز وینا تھی نا میری عادت ہے میں سبحان اللہ زور نہ لکھ وینا ہونا نا تواری چو پنجا بندہ تو میں کچھ سن آیا ہو سی ہیں اچا بول خلیل جھولی ادی کھڑے منگدا کائیں کنو کھڑے مولانا بابے وچ کھڑتے کائیں کنو او تمہید ای کعبے وچ کھڑتے کعبے کنو نہیں کعبے زور نال بولو دیو بندیا دے جنا سجدہ کعبے کھڑتے کرے سجدہ کعبے کو نہیں کرنا سجدہ کعبے والے کو بولو سارے سجدہ اچا بولو سجدہ کعبے والے کو زور کو سجدہ کعبے والے کو ذرا اچا بول سجدہ کعبے والے کو سجدہ کے کو کرنے زور نال بول کعبے کھڑتے سجدہ کعبے والے کو آدھے سائیں فرمے بردار بڑا اللہ دے ہی کنو بھی فرمے بردار بڑا ماں احکامات حج دے دکھا اللہ دے یک کے احکامات تے جا داماں تا بڑا ہوں جتھا تیری اولاد ٹوری ہے جتھا تیری بیوی ٹوری ہے میں ان کو حج جد داخل کر دیتے اللہ توبہ قبول فرما اللہ وفر خلیل آدھے توبہ قبول فرما خلیل کو اللہ دے تیرے آداماں بنائیں تے اللہ توبہ قبول کر اللہ دے توبہ تا وہ جڑا گناہ کرے جڑا نبی دے لے گناہ آون نہیں ملتا. اچھا ایتھے ایک تشریح کیتی ہوئی نا صحابہ او ہن جڑے گناہ دے نیڑے نہیں ویندے نبی او ہن جنہ دے نیڑے گناہ نہیں ہوندا نیوے سمجھی گال صحابہ ہن محفوظ نبی ہن معصوم صحابہ دی حفاظت نبی دے ذریعے تھی دیئے نبی دی حفاظت خدا دے ذریعے تھی دیئے عطا اللہ شاہ بخاری پوڑی تو میں تراہن پندہ بال ہک وال چٹا مار گندا والا کے مسئلہ سمجھے وے لوگ کہ امیر شریعت کیا سمجھائی آخر جی میں بھاپل پاتی تھے بار کو پوڑی تو تلکا نہیں ملتا ایویں خدا بھاپل پاتے نبی ہیں کو تلکا نہیں دیتا زلیخا دعوت کھڑی دے دیے وہ دروازے بند کی دکھڑیے یہ بھاپل پاتی کھڑے یوسف کریں دے اللہ ایویں نہ کرا تو بچے سی کون فرمایا اٹھی پو ربا چندرے ہوں کنین کنجا ہوں کنین بندوہا کی تکھریے فرمایا کہ جا کنجین آکھے مکان جین وہ میرا پیارا یوسفہ ہوں کنین مکان جا کنجا جیرا تیکو کھڑا رکے دے ہی کنین جہان جا کنجا اٹھی پو پیارے آلہ ہوتا سارے اٹھی پو اشارہ تو کری جندرے کھلے سا جے یوسف اٹھے چندرے ٹرٹ دے پہن محمد کی میں انگل مبارک دا اشارہ کیتے تے چادر نو ٹکڑے تھی تے بغلے کن پہ گزر گا نعرہ تکبیر کوئی گل تو نے سمجھ لدی پئی یا غلام سور سودا گھٹایا کہ میں ہلو ترائے گھنٹے تے میں کوٹ چھٹے دے ایئرپورٹ دے انتظار کیتی ہوں یہی کچھ سادہ بندہ ہے بل ترائے بندے تڑے آئے ہی وے یکے فرمے بردار حضرت آ گئے ہو ہاں بلا اچھا بنوں وال پٹھیں گو کرے آپ گئے میں اٹھائی بیٹھا حضرت آ گئے ہو اٹھائی جو ہوں جڑا وڑا کے غلام سور کتا ہے تو خدا راضی ہوئے ہیں سارے جو نبی دے امتی ہو تے خدا دے بندے ہو یکے دا قرآن پڑھاؤں فردے یا غلام سور پڑھے پڑھے ہو ہلو میں کار کھڑائی بیٹھا کار والا 100 روپے دے بھی لے کر غلام سور آوے تھا وہ غلام سور جو مر ونجے قرآن کو توبہ نہ کرے تو گال ہے خیرات تاری اپنی ہے یکے نال فیس ہوتا محمد ربی دا نظام ہوتی کہ غلام سور دے پیو تے نازل تھے
یا میرے پیو سے تھے سارے تسا قرآن کو منے دو کہ نہیں منے لو سارے یقی جو ہوں کئی آخر مائی تھوڑا نہیں ہوئے میں جان رہی تو آپ نہیں ایک بندہ شو آئے وہ آخ 500 روپیہ تو ہے پر کھلے کا میں تو ہم سننے کا دیو بندے کا خطیب میں کوئی اڑو تو تھلے تو نہ ہم جو 60,000 ہوا میں تو وہ کنگال یار ہاتھ مکی کھڑی ہوئے مولی فتح والا ہاتھ مک گئی میں ہوں کہ قوم دی کہ بیماری دا علاج کرا تو آپ کہ شاید آخا یکے ذمہ واری چیسو کلمہ کو جھنڈا چیسو تو محمد دے امتی پر سارے جو ایک بندے تے ذمہ واری کیتی جا میں ترائے منظری مسجد بڑا ہی کھڑا گئی بجلی گئی خیر ہے میں نور جہاں نہیں جو کھلنا نہیں وہ ہر گل سے بجلی جو گئی والا آہا ہا یہ کرنا آہا ہا ماں جو چھولی چا کیا سم سور دا بچہ سم وٹے لا یہ بندے دا پتر بنسی یا سور دا پتر رہا سی ماں ہی آسین پڑسی تو بچ رہی حسین پڑسی اچا بولو اچا بولو آواز اندھی پیے کہ نہیں زور نال بولو بول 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 ربنا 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 بول سبحان اللہ گور نال آنکھ پچلی گئی میں بلے دا بیٹھا تو آنکھ ربنا بلے دے نہیں سارے سارے دعائی کرتے پچھا دے ربنا وباس فیہم رسولا منہم یتلو علیہم آیات کا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم خبرا نا میرا میٹھا انشاءاللہ تیرے سپیکر تنا آواز اوسی پئی رب راضی اللہ کرے یہ آواز کلام وچ برکت ہووی اللہ کرے قرآن پڑھتا مرے تے ول پڑھتا اٹھے ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اللہ اے مدرسہ تا بنوائی اے درس گاہ تا بنائی اے تمے کو حکم کیتی ہن ای مدرسے دی آبادی کی تے مدرس تہی دے کیڑا مدرس یتلو علیہم آیات کا جرح تیرے قرآن کو پڑھے تبلے سرنگانا قوالیا ہرمونی واجے نا تڑو نا ابراہیم دی کیا دعا ہے ربنا بولو کو حافظ بولے جڑا تازہ رمضان پڑھی بیٹھا ہوئے جڑا میڈیکلی ہوئے نہ بولے کئی پھیرا دیتا ہے رمضان کو پہلے تھوڑے پاس کئی حافظ مسلح پڑھا ہے یا جب کئی میں میڈیکلی میں ہوں حافظ کو آتا ربنا پوچھا بولو چاہے وباسیہم رسولا منہم یتلو علیہم آیات کا جڑا تیرا آیت پڑھے اوہ مدرس نے جڑا مدرس دے وے اوڑے کافر دیکھے صدیق بن ونجے قاتل دیکھے فاروق بن ونجے غریب دیکھے غنی ہووے بال دیکھے علی ہووے سبحان اللہ عذابی دیکھے صحابی ہووے جہنمی دیکھے جنتی ہووے کھوٹا دیکھے کھرا ہووے جاہل دیکھے عالم ہووے مشرک دیکھے مواحد ہووے بول دیکھے تو خالد بن ولید وانگو قاضی ہووے ہلو اچا بولو سبحان اللہ زور نہ لاکھو اللہ فرمائے خلیلا دیساں پر حالی ہے دیر چوکی دیر 4,000 سال ربا ول دیکھ سن تک قسمت والے میں تا نہ ڈٹھا اللہ فرمائے میں کہ دے ویسا تو نے ٹر ویسے سڈوا انسان اے جا دیساں جڑا ڈی جبی بی حلیمہ جب بکنا کھڑا چلے نہ ہو سی رات دا میرا عرش کھڑا لترے نہ ہو سی بل تسا سارے نبیوں کو کٹھا کروے سا بل مولوی کو سنت طریقہ بنا دے سا نبی دستار بندی جدی کروے سی اور صحابی ہو سن جدی نبی کروے سن وہ محمد ہو سی اللہ اے جا مدرس دے سا جدی دستار بندی تسا کرا ہے تے سارے نبی کھڑیا دے سو مرحبا ابن صالح اے جا دے سا جے ماں دے پیٹ جو جوسی تو اندے نہ ہو سی آمنا امن والی دائی دا کھیر پیسی حلیمہ حوصلے والی
ابے دن اتھے چو پیدا تھی سی عبداللہ اللہ دا بندہ مکہ تل مکرمہ عزت والا سارے حلیمہ بی بی حوصلے والی کلے دے کہنے سارے ایدی ہر شے نرالی دے ساں ابراہیم جی میں تے پوری کیتی ہے میں ہی پوری کرے ساں والتے کو سڑے ساں ایتھا ہی ایک لفظ بولا جنو یکے نبی چن تے محمد کو پگ بدھوے سن تے محمد بہتے صدیق کو پگ بدھوے سی میں کچھ بے سو کچھ بیٹھا تے تسا کہیں وے ہیں تہاڈا نارا اے جھا لگے ہا جو پوش تے جتی دے پکائے ہیں اے تے نہ مرد مڈی چا وجے اے نارا تا مارو اے جھا نارا تکبیر اللہ ہیں اے کائنا سارے نبی اکٹھے تھے نبی پگ بدھی اکو امام الانبیاء سارے کو اکٹھا کرتے صدیق پگ بدھی نیوے بولے دے نیوے بولے دے ایتھوں معلوم تھی دے شکر دے بھی تو کامیابی دستار بندی سارے دی بولو لیکن پہلی پہلی کامیابی بٹھلے صدیق دی بالے وچو علی دی غلامے وچو زید دی علی دے والا عورتاں بھی کامیاب تھن جنے کن تریہائی دین دی کل ہی آئیے مولے کن پوچھو والا مسئلہ پوچھن ور کھڈیاں تریہائی دین دی ابو بکر دی دختر نیک اختر مادر ملت عفیفہ کائنات صدیقہ بنت صدیقہ اکبر محدثہ محققہ مدققہ قاریہ عابدہ زاہدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ وقت آئیے میرا دل آدے اج تک غلام رسول کرے اصول بیان کرا غلام رسول دے رسول دی تعریف کرا ہلو اچا بولو سارے آواز پہنچی پی یا کوئی نہ آرام فرماؤ نہ پنوا میں کو تو کو ذمہ لینا کرو جا سمجھ جلدی پی یا نہیں بجلی آ گئی یا نہیں اچا بولو متا کو بجلی گئی ہے تے آئی کوئی نہیں ذرا اچا بولو سبحان اللہ زور نہ لاکھو سبحان اللہ زور نہ لاکھو اچا بول تو سبحان اللہ زور نہ لاکھو او جوانا سمجھن دا پئی کوئی نہ تیرے قرآن دا آیتا پڑے ایو جا قرآن دا مدرس ہوئے ایو جا مدرس ہوئے جو بکرے چرامن والا آجری بھی کھر بنے دیکھو خلق سائیں دے خلقت رجاوے دشمن دے تلے چادر بچھاوے کلے دے نیوے سبحان اللہ نیوے آدے ایو جا مدرس رے ایو جا مدرس رے ایو جا مدرس رے ایو جا مدرس رے آتے تیرے قرآن دا تلاوتا جو کرے اے جا تلاوتا کرے جو ابو جہل جو شہر سڈے شہر کو سڈے شہر آ کم کر رکھے جی محمد عربی صلی اللہ علیہ وسلم سارا بال پیدا تھے ایندے گلے وچ کوئی نظمہ بنا دے اوہاں کہ جے دا گلا کری دے او دے عیب نسینن آکھے تے ہووے تا درسا چاندر چے بھی محمد وچ کوئی عیب کوئی نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ صداقت صدیق عدالت فاروق حیاء عثمان شان حیدر کرار علماء حق علماء دیوبند علامہ قاری عبدالخالق صاحب علی پوری نعرہ تکبیر سمجھ آئی بات کے نہ آئی اچا بولو جوان اے جانے جیرے آگے شاعر دے میں پوچھم ابو جہلا جیرے گلے کریندن اُدا عیب نسیندے اُدا خامیاں نسیندن وہاں کیا آپ جائے خون خامیاں جائیاں کائیں نہیں سی عیب جائے کائیں نہیں گناہ ہی دے نیڑے ڈھک دے کائیں نہیں بولو بارے گناہ ہی دے نیڑے تا گناہ ہی دے خود ہی دے نیڑے گناہ نہیں ڈھک دے اے جا بھاگے بھجائے پتھر جو مرے نو دعائیں دے دے بلے دے کاری سارے وین دے جو ہوں شربت بیٹھا پلے دا ہوں دے آپ کہتا ہے نی بکھا بیٹھا ہوں دے کباز دے سرانے جمعے دے کھانے تدی دے چکانے ہی قرآن پڑھ دے لو اندل لہم القرآن علا جبل اللہ وائتو خاش ام تصدیم من خشیت اللہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ هُوَ اللَّهُ الَّذِي لَا
اله الا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا اله الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. مزیدار گال اندھی پہ سمجھ کوئی نہیں الاؤ سارے کچھ سارے زور نال بولو کیا باقی ہے ویدر کے نیوے پڑھوئی بولو کو نہ قرآن خدا دریتم نہ کو پیسہ سٹیم قرآن کو مسجد بڑھویں نہ لیٹھے متھوں کے چہرہ وٹیم کہیں کو ڈیک تے چہرہ چا وٹ چھتری ہزار ویگھے دے مالک میں ڈٹھن جرے کفن دے موت آ جان صحیح وال دا سفر میں کریا ہم ایک لاش لاتی آئی نہ کفن دے پیسے ہن نہ دفن دی زمین آئی کفن دے پیسے پن دیکھنے ایک بندہ اٹھے آکے مول صاحب میں تے کڑے ساں رونے ڈاڈھا میں کہ کیوں رونی بے نیازی کو دیکھتے آکے دیو جڑا بندہ کفن دا محتاج ہے چھتری ہزار وگھے دا مالک ہا کھس کنشا ول کیا کرے تھے زمین تیری ہو دیے اچا بول بول ہوں دیے تیری ہوں دیے تیری جی ہے سارا کو جی آپری ہے وہ نہ بولو جی آ کے اللہ دیے اوہ بولو سر بولو زمین کے دیے اللہ دیے. اچھا بس کتنی آدمی آئے بیٹھو مجمع کتنی ہو سی ہوں میری بادی واللہ کی بات للمتقین اللہ دے زمین میری ہے کہہ دیے زمین کھوسے نہیں موئے نمبر نہیں موئے کڑائی نہیں موئے اللہ برمانی نہیں موئے بے نہیں موئے زمین کہہ دیے قبضہ کہہ ہے چوڑے تب کہنا مالک تے خالق کون ہے کیا آج اٹھی پو یہ پیسے کم ہو سنی جی مسجد تلا ویسے پتر چاہے شاہ چکلے تلا شاہ زال چاہے شاہ شاپن تے خط کرتے بازار تیری تیری لباس ہی دکھاؤ سی تیرے پیسے ہی بجاؤ سی اصا تیری مسجد بڑا بنی ہے بول نہیں اٹھ لیا اشارہ کرے لیا چلو نہیں میں بول سکتے اشارہ کرے لیا یا ایہا الانسان ما غلک بربک الکریم. سبحان اللہ ڈھیر سارے آنکھ ہو جا کتنی بندے آگے بول رہا ہوں کتنی الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. پھر دال سے کبھی سنا ہوا بادشاہ ایک روکیا جو مسجد سے کوئی پیسہ نہ لاوے میں آپ خرچ کرے گا. ایک بٹڑی جو آئی قدرتی طور سے پرنالا کو ہے نہا وہ کیا بادشاہ کو نہ ڈسا ہے ڈوا نے میڈے لاؤ جاؤ جلے ڈوا نے لگ گئے رات کو بادشاہ خواب ڈٹھا جو بڈھڑی دا مکان ہی سونے دا ہے بیٹے فجر اٹھا بادشاہ اون پوچھا دال کیا ہے پوچھا بولو سارے اون کیا پوچھا دال کیا ہے مستریا کی حضرت گال ہی میں ہے قصور باپ ہوئے تو بڈھڑی ڈوا نے دیتی ہے تو سکا نہ ہوئے بادشاہ مت سے شہید چکر ہی ہوں کہ یکے لو جرے خدا کا نہیں تھی سخاوت ہے میں کیوں معروف کراؤں سارے جنت گرو ڈاہ ڈاہ تے وی وی روپے جو ڈیو چاہ جنت تو کو مل سی مہی مان کے ساتھ مولی دی نیت کو نہ دیکھو اپنی طبیعت کو دیکھو ڈاہ ڈاہ روپے یکے جڑے شاہ بات ڈاہ ڈاہ روپے سارے ان لین لائے ڈاہ ڈاہ روپے کوئی بڑی گال کہیں نہیں کہ نہ گھرو کٹی سو نہ بال کٹے سو اللہم صلی اللہ علیہ وسلم اللهم بارك على محمد وعلى ال محمد صلى الله عليه وسلم فرادى من ارض الله لم تكن الحاضرين صلى الله تعالى خاطر بيعي محمد الحمد لله. ابھی آپ حضرت مولانا
عبدالخالق صاحب علی پوری کو سماعت فرما رہے تھے. آپ سب دوستوں سے گزارش ہے کہ میرے اس چینل کو سبسکرائب، لائک اور شیئر کریں، اور ان حضرات کے بیانات کو، ان علماء کے بیانات کو اپنے دوستوں میں بھی شیئر کیا کریں تاکہ دین کی باتیں سب تک پہنچ سکیں. آپ سب دوستوں کا بہت شکریہ. ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ. پاکستان پائندہ باد.